بدي الله اوكي فنوت السلام الله قالوا فنوت السلام. اوكي شكرا يغني الله نظرة. اوكي مايك معك. مرحبا اوبزرفر يغني لنا እንታይ የኽብል ደልየ ምናልባት ኣብታ ናይ መጀመርያ ዘቕረብኳ ናብኡ መልሰካ ይደልኒ ኣቶ ስመሮም ግን ንምብርሃ ዝኣክል ምናልባት ከቕርባ ከለኹ ግዲ ጫልየ ዳውፅያ ኮይና እታ ዝቐለለት ኢኻ መሊስካ እቲ ምውዳብ ክግበር ኣለዎ ጥራሕ ዘይኮነ ኣገዳሲ እውን እዩ ትስጋዕ ሕጂ እቶም ሓላፍነት ወሲዶም ኣብ ምውዳብን ኣብ ምንቅስቃስን ነቲ ዓመፅ ናይ ህዝብን ወፃዓ ኤርትራውን ምግሃስ ድሕነትን ናጽነትን ናይ ኤርትራዊ ክገልጹን ክማጎቱን ዝጸንሑ ምስጋና ዝግብኦም እዩ። ኣነ ክብሎ ዝደለኹ እንታይ እዩ ካብቲ ዘሎ ዓይነት ኣወዳድባ ብዝተፈልየ ምናልባት ከሰጉመና እዝን 10 ዓመት ተፈቲኑኒ ከሰጉመና ዝኽእል ሓድሽ ኣወዳድባ ንኣብነት ከምዚ ክትብሎ ጽናሕካ ብጽላል ተወዲብካ ናይ ስራሕ ምክፍፋል ገይረን ተንውድባት ግን ስፒር ሄድ ክገብራ ዝኽእላ ከም ጭማራ ንቅድሚት ክውንጭፎ ዝኽእላ ነዚ ህጂ ብፍላይ ነዚ ህጂ ዘሎ ደረጃ ንቕሓት ንቅድሚት ክውንጭፎ ዝኽእላ ኣወዳድባ ክህሉ ዝኽእል ዶ እትብል እያ ነይራ። ምስኡ ብምትሓሓዝ ኣብ ዝሓለፈ ዓመት 2 ዓመት ኣቢሉ ኸውን ዓመትን መንፈቅ እንደኾነ ኸውን ኣብ ደንቨር ከምኡውን ኤሪ ፕላትፎርም ዲ ወላ ኤሪ መድረኽ ከምኡታት ፍሎት ዝገብር ሓደ ርእቶታት ወይ ጽሑፋት ይኹን ስራሕ እውን ተዓዘብኩ ኣሎ እንታይ እዩ ምናልባት እዚ ሕጂ ዘሎ ስርዓት በዚ ዝኸዶ ዘሎ ነዊሕ ክጸንሕ ኣይክእልኒ መቸም እቲ መዓልታት ቁጥር ኮይኑ እዩ ዝስማዓኒ ሕጂ ጽባሕ ንግሆ ኤርትራ ናጻ ምስ ዘሎ ስርዓት ምስተኣልየሲ እዘን ተሻማዊ ርእቶታት ዘለወን ውድባት ኣብ ሓደ ባይታ ንስልጣን ክቆራቐሳ ኣብ ዝፍትናሉ ግዜ ክህሉ ዝኽእል ዕንወት ቀሊል ኣይከውንን ኣብቲ ኤርትራዊ ሓድነት ማለት እዩ። ሕጂ ከም መተካእታ ሓደ ቴክኖክራቲክ ዝኾነ መንግስቲ ድዩ ካብ ፓርቲ ካብ ኣትሊስት ካብ እንታይ ሽሙ ወፃኢ ግዝያዊ መንግስቲ ክትከል ዝብል ከም ሓሳብ ቀሪቡ ነይሩ ሞ እዚ ከመይ ትርእዮ يغني اوكي فنت سلام مالتي بحصرتي حتوسي نزي سرعات زي اوديق ناس كما جرنا هنا ناب لموص ወይ ከአስሞስ ዝኾነ ምስግጋር አቢልና እቲ ህዝቢ ዝጽበየ ዘሎ ዓይነት ስርዓት ክንተክል ንኽእል ትብል እያ ማለት እዩ ታሕቶ ንሕና ከም ፒዲፒ ሓደ ናይ መሰጋገሪ ወይ ከዓ ናይ መሰጋገሪ ውጥን ናይ ትራንዚሽን ፕላን ዝብል ነይሩና ማለት እዩ ንሱ ከዓ እንታይ እዩ ብሓፈሽኡ ቅድሚ ስርዓት ንውዳቁ ዘሎ መድረኽ ንኣብነት ኩሉ እቲ ተቃዋማይ ተኣኪዱ ንዕኡ ዝውክሎ ሓደ ኣካል ማለት እዩ ብልፍንቲ ንዕኡ ዝውክሎ ሓደ ኣካል ገይሩ ዕላሙ ናቱ ከዓ ነዚ ስርዓት እዚ ምውዳቕ ወዲቕካ ከዓ ግዝያዊ ናይ መሰጋገሪ መንግስቲ ወይ ከዓ ግዝያዊ መንግስቲ ምቋም እዚ ግዝያዊ መንግስቲ ከዓ ግዜ ይወሰነሉ ናይ 6 ወርሒ ድዩ ዓመት ድዩ ወዘተ ይወሰነሉ እቲ ግዝያዊ መንግስቲ ከዓ ነዚ ስርዓት ድሕሪ ምውዳቑ ድሕሪኡ ካልኣይ ጉባኤ
اتي اوشتن ابدغن زلو زساتفولو مالي كلاي غباي غيركا شعو حده مسغاغري منغستي تقول اذا مسغاغري منغستي خا قوام يحنصص بمسرتتي قوامتي خا لا يحققات يقوم بمسرت لا يحقي بارتيتات كا بوي بمسرت تقوام كا شو سلفتات قيمن تواداديرن مسلطاني حزاز بل لا مسغاغر وطن زبل علنا مالتي ابزو لا مسغاغر وطن كنت زبل كايو كم زبل حسابات ولي نصيري مالتي اتي منغستي هاجرا وحدنت نبلوسي بلاي تكنوكرات زتحز انت زخونه يحيش نو زبل كالو تكنوكرات كحزولتنا يمسغدار مدرخ قبل ايكونه نخل دليتنا يستفعل على اكلات زوكل بكل امنت زبرلو سغاغر منغستي كلونا لو زبل رئيتوتات الله مالتي زيتو رئيتوتات ግን እዚ ቀዳማይ ንብሎ ዘለና ሕጂ ኩላህና ንሳተፈሉ ዓይነት ጉባኤ ገርና ነዚ ጉዳያት እዚ ኩሉ አልዒልና ተሳሚዕና ድሕሪ ዋጻዕና ናይ ሓደ ናይ ቴክኖክራት ናይ መሰጋገሪ ናይ ግዝያዊ መንግስቲ ክንገብር ወይ ድማ ናይ ሃገራዊ ሓድነት ንኩላህና ንውከለሉ ዓይነት መንግስቲ ክንገብር አይና يحيشنا مريضنا نبذو دقنا ودقنا خنقصل نخيلنا معناتي ስለዚህ ቲ حساب አለው አብከታ አለው ገለነቲ ቴክኖክራቲክ መንግስቲ ነቁም ዝብላለ ገሊዮ ካነ ሃገራዊ ሓድነት መንግስቲ ኢና ክንስርት ዘለና ዝብላለ ማለት እዩ ቲ ምስ መድረና ነሪኦ كلت عبيت كونفرنسات كان زدلينا نرئي مالتي وابزخا تقدماي نتسرعات اوديكا غزياو الشماغله غزياوت منغستي مقامي دحريت غزياو منغستي انا بمسغاغري منغستي زبصحنا كونفرنس وي وعلا كلاي وعلا يدالو او وشط هاجر كاوخا نابتي ديمقراطياوي ناي بوزحات سرعات سلفي زبصحنا ناي مسغاغري منغستي يقوم زبر الرأي يدلنا مالك اذا بمن مرح ابت زغبر اخيراتات زرئيو كخون زحشه خاي مرص مالك يخون زبركو ودي الله كيك يعني انا حو منغستاب انفكت انا حنتي حتى الساعه زي ما بركو يا خبتي كله نزارب له زلنا حنت ود بلا بزح حين الاعلان هنا الساعه ارساده يوم زمنا عفر مالتي ريتسي عفر ديمقراطيك اورغانيزيشن وتم قالوت وين بيز فلتو مالتي انا عفر قدام احنا بزح حين نزارب له انا ابنت حجه عفرني بينا طويله لا ذاتها يبلان ولا شي ما ذكرى يلن حجي ولا بزن زاربن كلنا زتنكفا ولا نا عفر قداي زتنكفا يلن طعمي سنسيتيف كوين يوريانتي زي نغير زي مخنياتو غالياتهم يبلوجهم ناي ارسادو ويا عفر ريسزو بزح قدوسات يكونون اب قداينا ارترا بان عفر زبالنا يا جريت عفر زبالنا تمر كفوترو زدلو ابكرنا افريقيا يوم عفرنا جيبوتي نا اثيوبيا نا ارترا حتى غرم كفوترو زدلو سباتهم كم زنا كردستان مالتي سلازي علي انفاكت زي انا زحتو حدا خابنكم له شوي زغبا غني سلازي يلو ساعة قرب حو منستعب نايتي اريا كله اندي خات الزهر بنيركا نايتي قرن افريكا زولا زي نغير زابو تي خا قرب تي فلو ابناتكا ني ريتو خا فل الدليا مالتي اليوم ارسادو
تزاربكم دم مسؤم تفلتوا قريبكم تفلتوا انتهي بلو نبينهم زخنوا لزلوا مخناتي زينا يبان عفرني قريت عفرني خجبروا عبا عفر هجرنا خفوتوا الحق ديو انتهي زبلوا قريبكم زاربكم تفلتوا انتهي زبلوا انتهي نبينهم ينتظر له خبر داري يعني زي قرب قريب انتظر كا ابديت نختقبرنا بزعوا قداينا عفر ان جنرال مالتي يعني اللي ما يكفري. Okay, thank you, observer. اتيوم قيح بحري والدبعر انت دعا خوينو كابلوح وانات حزنا ابتي زقوم زمانران حزنتات نيرون مالتي خلتيهم ناي كونانا ديمقراسياوي منقسقاس حرمت كونانا إرتران ناي عفارن ناي رتسي عفارن ابتنقمو نبرنا لشنتي ناي هاقراوي محزنة إرتران نيرون هاقراوي محزنة حيدتات إرتران نيرون اب هاقراوي محزنة إرتران نيرون كيدان مسمسرتناون اب كيدان نيرون بدحريون احنا ابتي ناي بايتو كم PDP اي قصلنا مالتي فلليات نيرنا ابتي بايتو قصلنا نساتون دلو قصلو نيرنا ابتي اب حواسا استخايد بايتون تساتيفوم مالتي نساتون ابتي نغبرز نبرنا رخكب بإرترا كم زعم ينزلوا صلنا نيرن دون ناتن من محضر ناي عفار يخاي بيص نيرن ولا تفدرالاوي منغستي ناي إرترا مقام زبل حسابات ون يدغفو نيرن انا زفلطم مالتي بز مسرت كات رفكرات خيد نيرو بما مودعتا كبايتو مسوصو مس كل شنفات اي تراخبون وي مس كل شنفات كسرحو اي ترايون مالتي اذا خا زمصي زون لك كم مالتي إرترا كم هجر نصا إرترا خطهلو كم زعمي بنت ناي عفر ريجن بدك عفر كم حدر اللو زبل رئيتو اللو مالتي إذا حجي بحيرو زقوم مطرنا في حدا خابقوم ابتناي ندرخ نقبرو زببرنا رخكرات يساتف نيرو مالتي نحنا خمسة في انتدع خوينو مستيرتسي عفر اورجانيزيشن ابنت أربعة امامنا حدنيت مسوص لا سديدنا لهم الكوسه حضرنا نسرح نخلينا زبلنا كله مالتنا كلتي ودواتنا كلتي ابالاتنا بايتو زخونو مالتي نتن بايتو خلصحم زخيل ببايتو نتن بايتو زي لو خان بتي زلو زقومو اكلات غيرنا سديدنا لهم مالتي زي توهبنا ملس جن يبلنا مالتي كم تزبل كاغن إذا حزب زي أكل حزب إرتراي تبوتا قداسي بوتانا إرتراي بزح إذا عنتو يزن تقصر نظرنا حيلتات زيت المتو سنسيتيف زخوانا بوتا يتنايك أيح بحرم عليتي لذي حزب زي بزعبات بوتاتي كان إرترايان كان حسب كان قداس بعتهم كأقاربنا كان سرح قصالي صعرتات كنقبل يقبعنا مالتي اما وضعتا في صباح زقوم سرعتنا كله إرتراوي تساتيفو يوصلوا بقيام زراع عينت من الحضارات يخون قلنك ساعتي درجاتي من الصحبن نحنا خن تقاومتي تقارار دلامس كل شنخات نصرحلو حبراو صلال نقول هنا ذا الساعه محلنا نطبطات نرانا حبراو صلال نغبرلو عينت كنتك فطر كنكلالنا حجي كاب كل تفلين بين الهلاوم بشاقل وانا ون صبق كنتاتي ايبلو لذي مستيزن مطرنافات لا قريبهم
كم تقدم حج زببرو زقالو سلو عينت بايتاتات مفطر بكل شرخات صعرتات كجبر كخيل على زبل النتيو زلنا مالتي كابزو وصعا كم تزبلكايو ناي عبا عفار رؤسو زخالي نصا منغستي ناي مسرات وزته زواسو بليد زلوم ناي وشتي يكون ناي قدام حاجتاتو كله يقول يوم مالتي ስለዚህ ምስተም ንሕና ኤርትራይና ዝብሉ ብኤርትራውነቶም ከኣዝኣምኑ ሸነኽና ህዝቢ ዓፋር ንሕና ቀሪብና ክንሰርሕ ሓላፍነትና እዩ ምእንቲ ነፃነት ኤርትራ ከዓ ህዝቢ ዓፋር ክቡር መስዋዕቲ ከም ዝኸፈለ እውን ኩላህና ነረጋግፆ ታሪኻዊ ሓቂ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ ዘሎ ተሃላልዋና ዘቕስል ኣይኮነን ካብኡ ዝሓሸ ኩነታት ንክንፈጥር ግን በብ ዘለናዮ كنصعرن زلنا أقداسي نتي بهلاي الأخوة هوب الكاخو اوكي انا مثلا ريقاين هاتيو هذا نادي عبد الغرام من قسكي يسعى الكلاد حلف كالو كم صورة بايته زبل حتى تقريبا يرو صورة بايته كابتن سلف ديمقراطيز مسرتا ودب حديو سلف في ديمقراطيز بإرترا أكلات نايتي سلف ديمقراطيز أقوم مثلا زخوانا نسا كالو ناد سبعا نتليغا سلف ديمقراط ثورة وايتا قدم دحراي اي بي بي وي سلف حزبي دعريقا مسكالات ودبات مسقاشيتيت مس اي دي بي ثورة وايتا زنبرا ما اي بي بي زخوانا مصوم زقامة سلف في ديمقراطيز بإرترا يو شمو سلازي ثورة وايتا اي كوانان بقو زي كترم فتو من قصون دحراي كتحق زنا مالاتي أبعدتو إكماتي حدا من قصة معنا نتليخا كدني بزح وارح زي أب مونغو إرتران جيبان زمخنا سلام معبالي زي هير ممكن أب حدا قد مشاعدته ورحت ديلو قد متي أب مونغو إرتران جيبان كهذا زخانة إرترا جيبان بعد ما قد أمنيا مسح أديس أبا قرصة أديس أبا مسحك قرصة أسمرة مسحك أديس أبا خوني زبل صحيح نيرو هجي مسز خده ولا مستحجون مقلاتي خاز بالك أي بحرين أي إسلام وين أي عرب استراتيجية بوتان داخلنا كيدا الإلكترونية تبدان دا تقرار رسول دا تقدر دا تقراج أو كمان زبل كراي حساب يقرب نيره منكهم مالتي حجا حدا حطي أي مسلا كان زكناتات ذي كابنا وسائن داخلنا كيدا له تكالا حطو كا كمتي نسخات بالكايو جيبوتي ناي بزحات ناي نقدت ودادرت ويو ناي قبل التنت ودادرتي نجيبوتو كما كلاي بوتا وسيدن كلهم كاب تركي جميركا كسع روسيا امريكا فرنسا كلهم علوهم نبل مالتي حجي مزات تحيز كاسي ابي احمد اب فرنساي ناي وتهدراوي بحر ناي بحيل بحري تعليم وعول كفرم كلوتي إسياس أب منغوزن إتن نيرترا لولا ونت فتسيم كان أي مفراس مدبن دات عوتي خير الله زمنات الله كذا ولا يبلكان زين تتمرس علي غني علي عاد قتيلة يقرأتها كمان حنتخ على مالتك على حتي بسبب مسألة حتى إذا تقول وصل لهم سي اب فيسبوك نوعل سلازلنا كلنا كتاتلا زلنا حدش نقر انتهي لكم زبل كحن تحت ما تعطني ركاب دبي قلنا رسالات انا حين يقرأ نساهم وسقا بيلكا حدش انتهي لكم زبل قالوا مالتي شكرا اوكي ثانك يو تي تقبلوا تحتو زعبا أيه بحري كان إدنا وصلنا هنا يخيد الله ولا بتمجلس ولا وصيه مالتي تي قيح بحري جزحات ناي قدام حيدتات زوادا دورلو بوتا يخون له ساعشن انت عسرت زخونو هذا ناي وصاي حيدتات ناتاتهم وتهدروا مدبرات
ኣብ ጅቡቲ ኣብ ሶማል ኣብ ኤርትራ ኣብ ሱዳን እውን መደብ ኣሎ ማለት እዩ ናይ በዓል ቱርኪ ተመስረተሉ ኩነታት ኢና ንርከብ ዘለና ኣብ ርእሲኡ መንጎ ኣሜሪካን ቻይና መንጎ ኣሜሪካን ሩስያን ዝካየድ ከዓ ናይ ንግዲ ውድባት እውን ኣሎ ማለት እዩ ስለዚህ እቲ ባሕሪ ካብ ቁፅፅር ናይተን ኣብኡ ዘለዋ ሃገራት ወፃኢ ይኸይድ ኣሎ ማለት እዩ ክንቆፃፀሮ ኣብ ዘይንኽእል ደረጃ ገፁ እዩ ዘምርሕ ዘሎ ዝብል መግለፂ እውን ኣብቲ መእተዊ ሂቦ ነይረ ማለት እዩ ካልእ ብዛዕባ እቲ ናይ ልኡላውነት እንተደኣ ኮይኑ እዚ እውን ኣብቲ መግለፂ ኣብርሂየ ነይረ እቲ ስርዓት ዝኸዶ ዘሎ ጉዕዞ እንድሕር ኮይኑ ንልኡላውነት ናይ ኤርትራ እናሸራረፈ ዝኸይድ ዘሎ እዩ ንኣብነት ናይ ዓመራት ወተሃደራዊ መደበር ኣብ ኤርትራ ኣሎ ካልኣይቲ ናይ ዶብ ናብ ውግእ ዘብፅሓና ምክንያት ከዓ ናይ ዶብ ተባሂሉ ክንደይ ኣሽሓት ሂወት ዝጠፍኣሉ ናይ ዶብ ናይ ምንፃር ሕቶ ሕጂ እውን ሸለል ተባሂሉ ወይ ካልኣይ ቦታ ተዋሂቦ ተሰጊሩ ይኸይድ ኣሎ ህዝቢ ኤርትራ ዘይፈልጦ ስምምዓትን ውዕላትን ከዓ ኣብ መንጎ ክልቲኡ መንግስታት ይኸይድ ኣሎ እዚ ከዓ ሻቅሎት ጥሪ ንዓይ ይኹን ንዝኾነ ኤርትራዊ ዝኸይድ ዘሎ እቲ ልኡላውነትና ንሓደጋ ይሳጣሕ ኣሎ ናብ ዋጋ ዕዳጋ የምራሕ ኣሎ ዝብል ሻቅሎት እውን ይፈጥረልና ካብ ተመክሮ ተንስና እቲ ኣብ 91 ኣብ ለካቲት 91 ኤርትራ ነፃ ምስ ወፀት ኢሳያስ አፈወርቂ ንኢትዮጵያን ንኤርትራን ንምምራሕ መደብ ከም ዝነበሮ ዝሕብር ሓበሬታታት እውን ሰሚዕና ኢና ማለት እዩ ኣብ መግለፂታት ናይ በዓል መስፍን ሓጎስ ማለት እዩ ካብዚ ተበጊስካ ከዓ እዚ ሰብ እዚ እታ ኤርትራ ንኢሳቶ ካብኡ ዝዓበየ ክመርሓዎ ዝኽእል ቦታታት እንድሕር ረኺቡ ኢትዮጵያን ኤርትራን ሓዊሱ ወላ ካልእ እውን ሃገር ሓዊሱ ክትመርሕ ኢኻ ተባሂሉ ከኣትዎ ከም ዝኽእል እውን ኣይተጠራጠርን ማለት እዩ ልኡላውነት ናይ ኤርትራ ግን ኣብ ናቱ ድልየት ጥራይ ዝምርኮስ ገይረ ከዓ ይወስዶን ነዚ ዝተቃለሰ ህዝቢ ንልኡላውነት ናይ ኤርትራ ዝተሰውዐ ዋጋ ዝኸፈለ ዝሞተ ዝሰንከለ ዝተሰደ መዓት ስለ ዘለዋ ሃገር ህዝቢ ኣብ ልኡላውነታ ዝኣምን ህዝቢ ስለ ዘለዋ እዚ ተቃሊሱ እንተዳዕበር ይህሉ ማለት እዩ እቲ ጉዕዞ ናይዚ መራሒ እዚ ናብኡ ምዃኑ ፈሊጡ ከምዚ ሕጂ እውን ንሪኦ ዘለና ማለት እዩ እናበረሃሉ ዝኾነ እቲ ተቃውሞ እናሓየለ ኸይድ ንርኢ ኣለና ማለት እዩ ዋላ ትማሊ ደገፍቲ ናይቲ ስርዓት ዝነበሩ ሕጂ ኣንጻር ስርዓት ዓዊሎም ይዛረቡ ኣለዉ ማለት እዩ እቲ ስርዓት እውን እዚ ተቃውሞታት በርቲዕዎ ሕጂ ነዚ ተቃውሞታት ንኽፈላሊ ንኸዳኽም ወዘተ ዝገብሮ ፈተናታት ኣሎ ማለት እዩ ቅዋም ክንገብር ኢና ዶ او አገልግሎት ከነፍቅድ ክስታ ክንገብር ኢና ዶ ወዘተ ዝብል ፕሮፓጋንዳታት ክዝርግሕውን ይስማዕ ኣሎ ይፈታትን ኣሎ ማለት ስለዚህ ንሕና ከመይ ጌርና እቲ መልእኽትና ናብቲ ህዝብና ንብፅሕ ንህዝብና ነለዓዕል ንህዝብና ንረዲ እዩ ትሕቶ ማለት እዩ ንሕና ክንረድኦ እንድሕር ክኢልና ክነለዓዕሎ እንድሕር ክኢልና እቲ እዚ ስርዓት ዝኸዶ ዘሎ ንልኡላውነትና ናብ ሓደጋ ከእቱ ከም ዝኽእል ከነረድኦ እንድሕር ክኢልና ነቲ ሃገር ከነድሕና ኢና ማለት እዩ ኸይዱ እቲ ህዝቢ እቲ ወሳኒ ማለት እዩ እንተ ደኣ ከምቲ ቀደም ዝነበሮ እምነት እዚ ሰብኣይ እዚ በቃ ንሱ ነፃነት ዘምፅእ ንሱ ነፃነት ዝከላኸል ንሱ ነዚ ሃገር ዝሓልየላ ዓይነት ኣረዳድኣ ዓቢሉ ከዓ ናብ ዝደለያ ክስታይ ክመርሓ ይኽእል ወይ ከእትዋ ይኽእል እዩ ማለት እዩ
ስለዚህ ትሕቶ ናይ ቃልሲ ሕቶ ግን እዚ ዝኸዶ ዝሪኦ ዘለኹ ዓይነት ተቃውሞታት እናሓየለ ይኸይድ ኣሎ እቲ ናቱ ጉዕዞ ከዓ እቲ ኣብ ርእሲኡ ዝነበረ እምነት ከዓ እናጎደለ ይኸይድ ኣሎ ህዝቢ ለልየሉ ኩነታት እናተፈጥረ ይመፅእ ኣሎ ተስፋ ገብር ከዓ ዕድመ ናይዚ ስርዓት እዚ ነዊሕ ከም ዘይኮን ከዓ ተስፋ ገብር ማለት እዩ ስለዚ ኣብቲ ህዝቢ እምነት ኣለና እቲ ህዝቢ ንልኡላውነቱ ኣሕሊፉ ክህብ ከም ዘይኮነ ርግፀኛ ዝብል እምነት እዩ ዘለኒ ቴንኪዩ حتى تقيل حتى ذلهم سريالهم مالك دي بركات زراقيت علوم برماليهم زي من بعد زي استوعب كات كون تقل وزي استوعب كي علوم اليوم سرعة تقدر زنا زنا ور لو متقام تقلهم ذلهم على كل حال اوكي أصدر نعاقة مايك شكرا اكس شكرا يسمع له اوكي شكرا نحو من قستاب حتى زدلخ بزعبا زناي اوغادين زنبر عبد اليه كاب اوغادين اسيرم يوم امسي اموني ناديس ابات اسير زلو مخنياتو بحدا كل الكيدوم نفساس زخالت سلو زخونت كاب كل الكيدوم كاسرو اي خلون سلو زبلنا حو من قستاب نتي عبد اليه زبانا اوغادين أسيرهم بهليكوبتر عندما مشوا من أديس أبابا من تاي ناي أوغادين أسيرهم كم تزخون قبل دليل كل الكيد تقرأ كيدهم تمزلهم زي أسيرهم تي فدرال غوفرنمنت ويتي ناي تحقي مأكل سلا زخونة يعني حادي بدل زجبرين يعني خاسروا زي خلهم مخنات انتاي نتي أسيرهم من أحمد علي قبل دليل اوكي تانا هي برخص سمعون السنة بينها ولا خساب حجي يكاتو عليهم زلهم كم خونا هنا برنجلي اليوم قنتي تي كونتراديكت الزغاني اكشن يزاربن زلوان سلازي اذا خميت كان اي تخا دارغا سب يدوز على يلن ذكركو حتى تاتيو ساعات وين اخي لنا اخو كيد نمسيكم زياده قبزي تي ناي قطر مسينرو أبي أحمد قال عدد قال خلت معلت التماريسو أمون قال ترى قطر نزور لها بتنا الجزيرة سمعهم وتخونون السوين تناتهم حتى تزبل بتي اسم الله يزبلنا الجزيرة يقدفون نحنا خم تقاومتي كم زي أمثل عدلات كله تقاومتي والدبات بحلفي تمكروا زلون كم بعلي بيدي بنت قدم مالت نويح جزء أكل ستمكروا زلون أبناء الدبلوماسية ناي بلوتيكس كم يجرن كم زي حاز كيلس للزلو تمكروا للزلو كم زي بعدون تفتر كله كيدهم نعترنا عملت زي تقربوا وين خلوت هجرات هيمس سودان وين حجي كم قدم إلا مسألة ترى قريبكم قاليشوا أكسس زي تجبروا زي انت إذا زاروا من زول لا إي بي دي بيتشان الله قالوا من البعض بايتو وي كدان ويجلس للزول من البعض من يخيد يبلغن إي بي دي بفريس للزخانات محب بنفسها زخالتها فري الحمد لله كيدان قلت الراقب من الزخونه هذا التخل دد حدا ابي احمد مسهم قدر حج زي رخبكم ويفتنكم دو انت فتنكم معقت زخونكم انتاي نيرو كفتنكم تقاومت زي انتكم لكم الدليل يعني كفل الدليل تناي كل الكعب كل الكيت كام صار تفصيمي خطا سنترال جوفرنمنت وي فيدرال جوفرنمنت ابتنا تقرا زي مخادم انتاي كل دليل يعني اللي حو قصه بس مرم مايك فري اوكي ثانك يو اوبزرفر انا انت زغلكوت لا ኢትዮጵያ ሁኔታ ተሕጅሲ ኣብ ቨሪ ኣብዚ ኣዝዩ ፕሪኬሪየስ ዝኾነ ወይ ከዓ ኣዝዩ ተሃዋሲ ዝኾነ ኩነታት እዩ ዘሎ
تي حيلي كابت فدرالاوي منغستسي زيادة أبتم كللات أبتم بهرات أبتم ببهر درجات تطرنفو حيلتات إذا الله يدبلكم عليكم تي فدرال منغستس حيال يلن يدبلكم عليكم لازم ركت كا تي أمانغو خصات زكاد أمانغو استفل عليه كللات وبهرات زكاد قنصتات تي أرمي فدرالاوي منغستي آتيو سجنت خوصدا يخيلني مخنياتو مجمريا تي خصاي تي شجر بدرجة خليل كفتح له يقول مالتي اتخليل كساع زفتحو خا بزح عنوت وزته يمص مالتي كم زيز بلاي سومالي ريجن تي فدرالاوي منغستو وساني وسيدو نتبري مريحنت قدم اوريدو نتا ريجن زمرح زنبره بابديل زمرح سنخ اوريدو ابكندو متكاتا غير مالتي ኣብ ትግራይ እንተኸድካ ግን ንኣብነት ጌታቸው አሰፋ እሰር ተባሂሉ ሳብ ሕጂ ካስሩ ኣይኻሉን ማለት ካልኣይ እቲ መገዲ ናብ ትግራይ ዝኸይድ ኣብነት ብወሎ ቢልካ ይኹን ወላ ብጎንደር ኣቢልካ እቲ ህዝቢ ዓፅዎ ነይሩ ንክንደይ ያዋርሕ ንክንደይ ዓመታ ወላ ክሳብ ሕጂ እውን ዘሎ ይመስለኒ መብዛሕትኡ እቲ መጓዓዝያ ብነፈርቲ ብገለ ዝኸይድ ማለት እዩ ስለዚህ ዝንታይ ዘርኤካ መንግስቲ ኮንትሮል ይሉና ታሃገር ፌደራላዊ መንግስቲ ገና ኮንትሮሉ ሰታሕቲ ወሪዱ ናቱ ቅርጻታት ናቱ ትካላት ናቱ ስልጣናት አይሰርሕም ይዘሎ ማለት ንኣብነት ወታደራት ብረትን ተሳቆሱ ዘሎም ካብ ትግል ንኻለ ቦታ ማለት ብለይቲ ብቀትሪ ስለዝፈርሑ ብለይቲ ፈቲኖም ብለይቲ ከማን ሰብ መስፈለጠ ጠጦ አቢልዎ ናቤት خد لكم ما يتخد لكم يبوط طاو ابيلو ما وداتا احنا كاب تግራይ كنا نوص زلنا خبز ቦታ ዚና ብዙ ወዝን خيط ስለዘለና ኢሎም ከዓ ተራዳዲ ምስት ህዝቢ ወጽሞ ማለት የዝንታይ ዘርኤካ ሕጂቲ ፌደራላዊ መንግስትስ ገና ሓያል ከምዚ የለ ማለት ዋላ ዝቀረበ እዋን አቢ ዝበሎ መግለጺ አብዚ ሰሙን ዚ ማለት ንፍሕርተ ኸታቲልና ኣብዚ ሃገር ቶም ክልተ ጥሩፋት ወይ ቶም ክልተ ጽንፈኛታት ኢሎም ኤክስትሪምስ የነት ገመድ ዝስሕብዎ ዘለው ከምዚ ዝኸዶ ዘሎ ምስሓብ ናይቲ ገመድ ተቐፂሉ ከዓ ንርታኹን ክመጽእ ይኽእል ዝዓይነቱ ዘረባት ተዛሪቡ ማለት እዩ ስለዚ ብሓደ ሸነኽ ንበዓል ጀውሃር ዝኸድዎ ዘለው ጉዕዞ ይመስለኒ ተሓደ ጽንፈኛ ዝበሎ بخالق شبخ كان نوياني ديو ولا نخالق حيل خا كان زبوت تزل ديرو كجلص يسمع له مالتي سلازي انس كسع كن ذا حيليه بالله كسع ما بتاخ كلام كبصح ايدي تخونتات يبلنا له مالتي قالوا وانا ما انا دنا ابنت كندي رسيدو ونقاتيو سلام تراداديو اتي تباهيلو ناوشت هاجراتيو دحار كندي قتلت كندي بانكتات مزراف كندي قال كسب حجه خا يقصلالو مالك كسب تمالي بقدمت مالون يزقصل كنتات نيرو اذا زرينا انتاي فدرالاو منغستي جنا ناتو كنترول ابتاه አይረሰናል ማለት ምፍንቃላሎ ስደታሎ ምቅትታላሎ ወዘተሎ ማለት ስለዚህ ቲ حيل بزياده ابتي كللات يعني يعني نهانتا خرابيهم سلام ما حضروا له ማለት ተخرابيهم مقتال يله مفنقال يله ገለ يله ተቆጻጽሮም ዋለው ማለት እቲ حرام استمقمنت ገለ ሽግራት نيروم ማለት ሪላቲቭሊ አው حيش تلاقي ኦሮሞ ቦታ ግን ክሳሕጂ ማዕት ምቅትታላት እትራይ ደቡብ ካመ ግደፎ ላይ ደቡብ ካመ ፋሕሊ ይደል ማለት ፌደራላዊ መንግስቱን ከቋጻጸረ ይካአለም ዘሎ አብዚ ቀረበ እዋን ኣብ ሲዳማ ዝተገብረ ሰላማዊ ሰልፍ ነይሩ ናይ 3-4 መዓልቲ በጽሕፈት ይኹን ገለ ጃዓጸውሉ ማለት ንዓና ከም ክልል ተዘይፈልጥኩምና خلاص
أي مسرح ينبل لم نتبصح فتحت زعصوا سبزتي أنا زمانكوت فدرال منجستس جل الدخول يزولو ناتو كنترول أبنون تهاجر أي الرجاجة صن زلوا يدولكم در يوري يشيين سبعتي أسير قالوا زلوا أي صحة قوة من البالي مالتي يتخال أي حتى ناي قطر بزملكات نحن قطر ابتي ناي دبلوماسياوي انقساقساتنا مذكرات نصحف زعبا بإرترا زلو خنتات وزت نجلس كاو زحلف ግን ኣብ መንጎናን ኣብ መንጎኦምን ረክክብ የለን ب2011 عدت ጌርና ማለት እዩ شعوب بولبرنايتي سلف زنبر حمد درار عدت قربت هاجر بصيحو مستفعلالي أكلات رخكبات كجبر فتيني مالتي بحق جن كبانا اللعلي زندنا زلهم ولا بأيديولوجي ديو ولا بجلديو الله ودباتي إرترا مالتي قطر كنا مسلم برازر ايديولوجي زختل مقن مستن ارترا زلوا انا اسلامي ودبات دحن زمبنا صنيحوي معناتي بشبخنا زمبنا زخن هلونا تسفا نقبر ግን باكل نزي زمبنا زي نعما زغبرنا يزوسدنا كزربول زخل تبغسوتات يلن صحفاتنا مذكراتنا قالن تخوينو ግን نجدينا مالتي نابتي هاجر ወይ نابتي نتهاجر زمرح زلو መንግስቲ ተካላት ናይቲ መንግስቲ ንሰደለሚና ማለት እዩ ወይቶና ኩነታትና ትጽቢታትና ወዘተ ንገልጽ ዝምድና ሁሉና ከም ንደልም ሰዓተውን ንገልጸሎሚና ማለት እዩ كساب حججن كم زمدنا جرنا لنا وزتيل ناخذ الزاربولو نخيل زميل لسرح سرح ناخذ بالعي أي نخيل لنا مالتي كم تقاومتوا الدبات إرترا من البات سينو رتريتنا نحن مالتي انت بقى تأكدنا من ابنة قطر ويكابت خبابتي ان جنرال دبلوماسياوي نطفتات كايدهم كدمع زخلو منهم اب امريكا خيدهم كدمع زخلو منهم اب اوروبا اب اثيوبيا وزتوي افريقيا دهم كدمع زخلو عينتينا وكل عقمتاتنا صبق غيرنا وديدنا وزت انت ننقساقس زياده ادمعي مخونه مخنياتو نحن نالبات حيلنا اب هاجرات معراب امريكان وزته اب اوروبان امريكان وزته خون خيل مالتي كانت نالبات اب اثيوبيا زبزح صلوا تسمعنت زلو كون كل بزع عقمتات الزنا رانا نحبراوي ربحا كانوا له انت نصعر زياده مدمع زبل رئيتو يدلن مالتي برحاده كل تخص تات كوستاد زمدنا خجبر بزل عقمتات زكال اي مسلمين تتنرجن كان مغبار عدي اي وعدني ثانك اوكي بركات زراغي تو ما طوال حتى سلام النور حالس اوكي انا سي كابز جنب تقاوم تعزبتاتي سي بفلا يبزوانس كله اتكرو اب اساسي زلو كما تخلوتي جبنات اساس كم زغبرو اساس تتعليها اخل انت مخانو كما عينت رديتي زلو تدم تقاومو تي بملو لو تزدل زلو خوين السمعن زلو جساس تعالى اساس بحالله عندنا حاجه انت ايوم عارم معي انت خيدالو ساس هاجر شيء قالو ساس يرترا يركبالو كم زعانت بوليتيكاوي زخونه تاشوم يخيدالو جي
ኣብ ኤርትራ ኩላና ከም ንፈልጦ እዚ ኩሉ ገበናት ዝፍፀም በቶም ተማምን በቶም ዘለው ተሓተውት መራሕቲ ሰብ ዝቆትሉ ሰብ ዝኣስሩ ሰብ ዘፅንቱ ሰብ ካብ ዓዱ ዘፋሉ ሳቶም እዮም ዝገብርዎ ዘለዉ ኢሳያስ ዋላ እኳ ፕረዚደንት መራሒ ኮይኑ ንዘድልዮም ኣዚዙ ይእስር እንተኾነ ይቅትል እንተኾነ መብዛሕትኡ ዜጋ ዝቅተለሉ ግን በቶም ኣብ ታሕቲ ዘለዎ መራሕቲ እጂ ነዚኦም ብሰንኪ ናብ ኢሳያስ ኣተኩሮ ብምግባር ነዚኦም ተሸፊኑሎም ኣሎ ብዓብዩ እቲ ዝዋ ግንባር ከም ሓደ ቀታሊ ስርዓት ትገበኑ ተሸፊኑሉ ጥራይ ኢሳያስ ይታለ እቲ ሰራዊት ናትና እዩ እቶም ኮሬነራት ለውጥ ከምፅኡልና እንዳተባሃለ ይዝረብ ዘሎ ወላ ዓበይቲ መራሕቲ ከይተረፈ የማነ ተስፋ ገርግስ ንባዕሉ ንሕና ነቶም ኮሬነራት እኮ ክንእምኖም ኣለና ሓድገት ክንገብረሎም ምዃንና ናትና እዮም ሳቶም እዮም ለውጥ ከምፅኡልና ዝኽእሉ ገለገለ ክብሉ ከማን ሰሚዑ እዩ እጂ እዚ ነቲ ህዝባዊ ግንባር ዝኾነ ዓይነት ኣረኣያሲ ነቲ ህዝባዊ ግንባር ዕድል ካልኣይ ዝህብ ዶ ይኮነን እጂ ንኢሳያስ እቶም ኣብኡ ዘለዉ መራሕቲ ንኢሳያስ ከኣልይዎ ይኽእሉ እዮም እጂ ንሳቶም ፀገሞም እንታይ እዩ ኩላና ወላ ሓንቲ ፀገም የብሎም ንኢሳያስ ከኣልይዎ ፀገሞም ኣነ ከም ዝርዳእኒ ግን ኣእዳዎም ብደም ስለዝጨቀወ ንኢሳያስ ኣሊና እቲ ህዝቢ ስልጣን ተረኪቡ ተገልቢጡ ናባና ክመፅእ ስለዝኽእል ሕነ ምፍዳይ እውን ክህሉ ስለዝኽእል ህይወትና ክንስእል ንኽእል ኢና ደቅና ክንስእል ንኽእል ኢና ዝብል ርድኢት ኣለዎ ኮይኑ ይስማዓኒ ዛስ ዋይ ኢሳያስ ለውጢ ይደልዮም ግን ገበን ስለዘለዎም ከዓ ክነብሩ ከዓ ይደልዮም ኢሳያስ ሰልዮም ክነብሩ ዝኽእሉ ሕጂ እዛ ዘላ ዕድል ክጥቀሙላ ክእሉ እዛ ኩሉ ኣተኩሮ ናብ ኢሳያስ ምግባር ንዕኡ ንኢሳያስ ኣልዮም ኢሳያስ ኣሊናልኩም ኢሎም እቲ ህዝባዊ ግንባር ሓድሽ ክቐፅልዎ ክእሉ ባዕላቶም ነቲ ስልጣን ነቲ ፓወር ነቲ ብምሉእ ዘሎ ቁጠባ ነቲ ኩሉ ሓይሊ ተቆፃፂሮም እቲ ዘጥምቶኩም ዝነበረ ኣሊናልኩም ኢና ሕጂ ንዕኡ ኢሎም ነቲ ደንቢ ተቃዋምኹም ብምሉእ ኣልሚሶም እንደገና ካልኣይ ምልኪ ጊዜ ብምዕዳግ ጊዜ ሃቡና ዝሃገር እኮ ሕጂ ምርግጋእ የድልያ እዩ ክነረጋጋ ኣለና ሓደ 2 ዓመት 3 ዓመት ከልየና እንዳበሉ ሓደ ነቲ ህዝባዊ ግንባር ይሕይሎም እንደገና ካልኣይ ምልኪ ክትኸሉ ዘኽእሎም ደይኮነም እዚ ኣካይዳ እዚ ሕና ንርኢ ዘለና ብፍላይ ኣብ ሰዓት እዚ እንታይ እዩ ዝበሃል ዘሎ ዘይጎንፃዊ ቃልሲ ክዕውተና ዝኽእል ከኣሉ ዘይጎንፃዊ ቃልሲ እዚ እንታይ እዩ ሓደ ካውንተር ፓወር ዝኾነ ንህዝባዊ ግንባር ፊት ክገብሮ ዝኽእል ፓወር እዚ ንኸይሉ ኣብዚ ብተዘዋወሩ ዝሰርሑ ሰባት ኣለዉ እዚ እንተደኣ ዘይጎንፃዊ ዝብሉ ካለዉ እንተደኣ ኮይኖም የለን ካውንተር ዝኾነ ተኣሽሙ ሓይሊ ኣይክህሉን እዩ ማለት ንዕኡ ነቲ ህዝባዊ ግንባር ዘፍርሕ ኣብ መስመሩ ዝእቱ ንስኻ ሲቪል ኮንካ ቋም ገበረልና ዶብ ሓንፅፀልና እንዳበልካ እሱ እቲ ስልጣን ብምሉእ ሒዝዎ እቲ ብረት ሒዝዎ ሕራይ እንዳበለ ንኢሳያስ ቀቲሉ ንኢሳያስ ኣሲሩ በለውጥ ምፅኢና ኣልካ ኢና ኢሉ እንደገና ነቲ ህዝባዊ ግንባር ነቲ ህዝቢ ኤርትራ ዘፅነተ ንዕኡ ዘደልድል ኣይመስለኩም እዚ እስከመይ ትሪእዎ ኣለኹም ከም ፖለቲከኛታት ኣነ ፖለቲከኛ ኣይኮንኩን ከመይ እዚ ሕቶሲ Thank you. Okay, thank you. Barkawit. Well, እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ምልካዊ ስርዓት ምዃኑ ኩላህና ንተኣማመነሉ ኢና ምልካዊ ክንብል ከለና ከዓ ኢሳያስ ዝመልኮ ስርዓት እዩ ማለት እዩ ስርዓት ክትብል ከለካ ሓደ ሰብ ኣይኮነን ምስኡ ተኣሳሲሩ ዝሰርሕ ናይ ፀጥታ ዶ ናይ ስለያ ዶ ናይ ወተሃደር ዶ
ወዘተ ወዘተ አካላት አለውም ማለት ዝአስሩ ዝጭኩሉ ዝቆትሉ ዝእዘዙ ዘብሉ አለው ማለት ግን ብዘይናቱ ፈቃድን ብዘይናቱ አፍልጦን ተወዚሎም ስጉምት ከም ዘይወስዱ ከዓ ንፈልጥ ኢና ማለት እዩ ውድብና ህዝባዊ ግንባር ይኹን ዋላ ነቲ ኤርትራ ይኹን ኣብ ትሕቲ ፍጹም ምቁፅፃር እዩ በእትይዋ ዋላቶም ቦታ ሒዞም ስልጣን ዘለዎም ዝመስሉ ሰባት እንተሪእና እውን ብዙሕ ስልጣን ዘለዎም ኣይኮኑን ማለት ኢንተርቪው ክገብር እንድሕር ኮይኑ ንሱ መፂኡ ብዛዕባ ኩሉ ኣብያተ ፅሕፈታት እዩ ዝዛረብ ማለት እዩ እቶም ሚኒስተራት ወዘተ ወዘተ ዝሰርሕዎ ስራሕ የለን ባይት ባህል ተመስሪቱ ካብ ዘይከብ ክንደይ ዓመታት ኮይኑ ካብ ምን ዝበሃል ተኣኪቡ ክውስና ይኽእል ዋላ ባህል ከማንታ ሰልፊ ከም ሰልፊ የላ ናይ ተሰርሕና ኣይትእከብ ኣይትውስን ኣይትብል ማለት ብሽማ ግን ኢሳያስ ክሰርሕ ንሪኦ ማለት ዋላ ሕጂ ተሪእናቲ ኣመራርሓስ ኣብ ውሱናት ሰባት እዩ ተሓፂሩ ዘሎ ኢሳያስ የማነ ገብረአብ ዑስማን ሳልሕ የማነ ቻርሊ ምናልባት ዜና ገለብል ሓደ ከዓ ጃፓን ኣሎ ስቲፋኖስ ዝብሉ ኣምባሳደር ዝፅሕፍ ማለት እዩ ገለ ሓበሬታ ዝብቶም ካልኦት ኣለዉ ከማን ኣይትሪኦም ኢኻ ማለት እዩ ስለዚ እናፅበባ ነታ ክስታይ ይኽእል ኣብ ታሕቲ ግን ናቱ መሳርሒ ዝኾኑ ናይ ስለያ ድዩ ናይ ፀጥታ ድዩ ንዝኾነ ሰብ ዝከታተሉ ንዝኾነ ሚኒስተር ዝከታተሉ ሓዙ ዝወስድለዎ ማለት ብዝገባብ ዚ ንኩሎም እናጥፈኦም ንኩሎም እናቆንፀሎም ክመፅእ ፀኒዕቲ ስርዓት ማለት እዩ ስለዚ ብትሕቲኡ ኮይኖም ዝሰርሑ ከም ዘለዉ ገበነኛታት ከም ዘለዉ ንፈልጥ ኢና ማለት እዩ ግን ንሱ ዘይፈልጦ ወይ ከዓ ንሱ ዘይደልዮ ክገብር ዝኽእል ሓላፊ ይኹን ዋላ ተራሰብ ይኹን ዋላ ናይ ፀጥታ ይኹን ዋላ ናይ ወታደር ይኹን ኣሚልና ከዓ ኣይንኣምን ኢና ማለት እዩ ንሱ ዘፍቀደሎም ስርቂ ይገብሩ ማለት እዩ ኣብ ክሳብ ኣብ ምስድጋር ናይ ሰባት ድዩ ኣብ ዝተፈላለዩ ናይ ብልሽውና ነገራት ብናቱ ኣፍልጦም ብናቱ ፍቃድን ዝዋስኡ ኣለዉ ማለት እዩ ስለዚ እቲ ስርዓት ንሱ ዝመልኮ ንሱ ዝዕብልሎ ምዃኑ ፍሉጥ እዩ ከምኡ ክንብል ከለና ግን መሳርሕቲ የብሉን ማለትና ኣይኮነን ግን ብዙሓት ኣይኮን እቲ ዝበዝሕ ጨቁ ከይድ ዘሎ እዩ ማለት እዩ ኣብቲ ሰራዊት ይኹን ኣብቲ ፀጥታ ይኹን ኣብቲ ገለ ይኹን ካብ ቤተሰቡ ድዩ ካብ ዘመዱ ድዩ ዘይተሰውአ ዘይተሰደ ዘይተፈናቐለ ወይ ኣብ ኣገልግሎት ዘይደለ ሰብ ዘለዎ እውን ኣይመስለንን ማለት እዩ ስለዚ ሕጂ ንሕና ክንፈላለይ ክንክእል ኣለና ማለት ኩሉ እቲ ህዝቢ ግንባር ምስ ሰራዊቱ ምስ ፀጥኡ ምስ ገሊኡ እዚ ፀላኢ ኢልና ነቲ ከነረጋግፆ ንደሊ ቃልስታት ወይ ለውጥታት ንምርግጋፅ ይሕግዘና ድዩ ይሕግዘና ንሕና ነቶም ምስኡ ዘለዉ ከመይ ጌርና ኣብ ጎድኒና ብዝወሓደ ክሳራ ነቲ ነዚ ህዝቢ እዚ ኣብዚ ኩሉ ሓሳረ መከራ ዝውድቕ ዘሎ ስርዓት ንቕይሮ እዚ ዘገድሰና ማለት እዩ ብከምዚ ከዓ ኢና ክንሪኦ ዘለና ድሓር ነቲ ስርዓት ምስ ውድቕካዮ ሽዑ ይህሉ እቲ መስርሕ ናይ ምፅራይ ማለት እዩ ምፅራይ ጌርካ ነንቲ ኣብ ሕጊ ኣቕሪብካ ገበን ዝፈፀመ ምስቲ ስርዓት ተሓባቢሩ ዝሰርሐ ወዘተ ወዘተ ገበናቱ ተኣስሮ ወይ ከዓ ዕርቂ ድዩ ወዘተ ድዩ ካልእ ማለት እዩ ሃገር ዝመርፆ ምርጫታት ጌርካ ከዓ ላ እዚታት ኣይዋፃፅኣልናን እሞ እስኪ ተዓሪቕና ወዘተ ወዘተ ህዝብናን ሃገርናን ናብ ዝሓሸ ኩነታት ንምራሕ ኢልካ ንውሕዳት ሰባት ዝግብኦም ፍርዲ ሂብካ ነቲ ዝሰፍሐ ከዓ
بجيجاتاتو تأمنو يقريتا حدشتو وزته زخبل عينت كلها نتولي تري مالتي زي تزحر زمص منغستن حزبن منغستن مسغاغر منغستي يكون ولا قوام يكون وزته زوسنو يكون مالتي تا هاجر بمن تمحدر على من زعبل لنا من وساني قد زلو زبال نزم كلهم حلفتنا حزباو جنبار ولا نتم سلطان زمصو خيترفي جي 15 بل ካልኦት በል ዘጽመተ ዘአሰር ዘበለ ምን እንትልካ ውሳኔና ኢሳያስ ማለት ተም ካልኦት ፈጸምቲዮ መሳሪሒ ናትዮ ማለት ስለዚህ ንሕና ብከምዚና ንሪኦ ናይ ሓደስ ውልቀ ሰብ ዝመልኮ ስርዓት እዩ ኢልና ንኣምን ሓቅታት እውን ኣለዎ እዚ ማለት እዩ بزعبات أنا جواب قال لسانا ندحر كنا أنت وجليس نيرنا هنا حدا بقولت كغير يزبل ريتو تلدينو كجبر يخيل معلش بزحاتو الدبات اللوا قولت أو جواب قال سيخ غير زلوا إذا زكالة سلوا معلش لا بخوم أي ودقني تسرعات نحنا بقولت كان الرجال صار نخيل بزح نجارات يبلنا ግን ብዘይጎ ነፃው አገባብ ህዝብን ለዓኢልና ኣብ ርእሲኡ ከዓ ነቶም ቀንዲ መሳርሕ ናይቲ ስርዓትዮም እንብሎም ነገራት ስጉምቲ እንብሎም ባእታታት ስጉምቲ እናድና እነምፅኦ ለውጢ ዝሓሸ ዝኸውን ወዝከኣል ብፍላይ ኣብዚ እዋን ማለት እዩ ጎነፃዊ አገባብ ከተካይድ ሰራዊት ክትምስርት እንተ ኩነታትና ከመይ ንረአዮ ኣብ ኢትዮጵያ لنا هاي طو كنا بالله بوتا اللوديو أب السودان اللوديو أب خالو قرباتنا تنزلنا النبراء قدمة أب كم يكون تتعلوا سلزتي أنا تهدرا وحيد جركاس من سرعة النادم سكان خيار بيحركوا إنه بزتك زلوا تي ويزيد لنا زلوا بتي بس أينا حتى زلوا زي جبران ما تخمان بزح أي رأي كان أبزي وان سلزتي تخون جبران النجارة نبرت اتنوتم انا بخا نقال وسنتين تولم نتهزبي افلام حزم ولو تولم اكلات اب انس بنت موسى اكل نايت زي غنصاوي قال سيجر لنا نردون نبالي على تقوام التكبرنا نحنا قوام بعلنا خنتبر إلنا خنبقسالنا اسرات نسرعه لجسنا اسراتنا نفتح لنا قوامنا نقبر علنا وزت زبل لنا حلافنت كخون دالو امبر اتي سرعه قوام كغير لنا وي كتغبر لنا وي اسرات كفتح لنا كابزل عليك نصبيو اي نخلنا معناتش من التلالي لو بلغل سبنتات كوسد يخيل ስለዚህ በዚታት ክንታለል ይብላል ምክንያቱም ሁላህና ዝጥርነፈና ስርዓት ዝኽእል ለለው ዝብል ዕላማ ከነተኩር አው ክንዓስል አለና ዝብል ርእይቶ ይዘለና ማለት በከነ የድምዕ ካለ ሕጅው ንሱ ከም ዝተነጸለ ከም ህዝቢ ከም እናርሓቀ ይኸይድ ከም ዘሎ ይርዳሎ ማለት نزي زخون حجي ميلاتات كتصاوت سلازخيل نحنا نز ميلاتات زي برقحاتنا تخاتاتلنا نابلنا كنفشلو كنكئل علنا مالك بزعبا تقاومتي تزاريبو ايفلطني يعني حدش عامت ذهبوا قال جن نز تقاومو اي بالله ستجيرو مالك قدم تزاريبو يفلطني بزعبا تقاومو قدم مالك حنساب انتي بلا زي ودبات حشويه يلا قال ما نسمعنا الدحري بزعبه تقاومو كزارب يدلي نبرن مالك حجي ግን ስለዘحنو ሞትን አይተቃውሞ ምህላው ጽልዋታት ከገብር ከም ዝኻአለ ዝተቃውሞ እናፈለጠ እናተሰምዑን ስከደግን ብዛዕባ ዝተቃውሞ ብዙሕ ዘረባታት ተዛሪቢ ዝናይ ዝሃቦ ናይ ሓድሽ ዓመት ኢንተርቪው ምስ ቲቪኤር ማለት እዚ እንታይ ዝሕብር يدمعلو له ويكاسم برات يدفل له تقاومه دغفتو زنبرو يخسبلو له ስለዚህ አቅሉና ጽበበ ብዛዕባ ህልውና ናይ ተቃውምቱን ክዛረብ ይጅምር ከሎ ዝሕብር ምልክት እዩ ማለት እዩ
ስለዚህ ከምቲ ዝመልካ ኣብኡን ሰማዕና እስቲ ስርዓት قوام ክብረልና ዲሞክራሲያ ከምፃልና ወዘተ ወዘተ ኣይ ንፅበየን ኢና ንሕና ንዑ ኣልጊስና ግን እቲ قوام ናብ ግብሪ ዝውዕለሉ እቶም እሱራት ዝፍትሕሉ ኩነታት ከም ህዝቢ ማለት እዩ ከነምፅእ ግን ንሕና ነዚ ከዓ ክንቃለሰሉ ኣለና ንሕና ምስ ንሕይል قوام ናብ ግብሪ ዝውዕል ህዝቢ مزلعل طراي قوام الجبر زعل أسرات زفتحوا تمثلات زحلو وزته وزته ስለዚህ أبناتو تتصبيت كاوس تتصبيت أي مخون يعتمل اختمالات نسو زمصالنا رهوة نسو زمصالنا لوطي نسو زمصالنا منحياش أب من نبابرونا يلن تفتيني عندي عمتات سران شعاتن سران شمونتن عامت كله سقيات مفنقال طنيت دخلت عنوت وزته مالتي لانه ختماتات ايثيوبيان ختماتات ኤርትራን ክትሪኦ ከለኻ او ከለኻ ክትፈርዶ ትኽእል ኢኻ ትለውጥታቱ مالتي من انت يفرق ስለዚህ ስርዓት ብዙሕ ትፅቢት ክንገብረልና ንሱ ምትላለሉ ሕጂ ብዙሕ ተዋስኦታት ክገብር ከም ዝኽእል ንርኢ ኣለና ማለት እዩ ዋላ ብዝናይ ዝሓለፈ ቀረባ እዋን ዝተኻየደ ናይ ሰብኣዊ መሰላት ኣኼባ ነይሩ ማለት እዩ እቶም ወከልቲ ናይቲ ስርዓት በዓል ተስፋ ሚካኤል ገራህ ዘምፅዎ እንታይ ኣለና ኣብ ቤት ሃገርና 11 ቤት ማእሰርቲ ጥራይ ዘሎ رأيتو خلق تجلس زخلك لك يلا مسل عنده وزتنا نقول نتعلم زفلتو بهساتاتن دفعتاتن كان زين لجيران كل قلتين فتينهم مالتي ومسحق وينهم كمان قدمتي اخبينا نايتي اهغراونا يسبعوا مسلات زي تخايد اخي مالتي شعبا التهجر زكاية زول إرتراء أكلنا يتي سبعة مسلات زفر رمت هاجريها صلاتها خطقربها يتفلت ما يقرب المعنى أو كله بحفة شو إتراي صبقي جل إرتراء من كل تزجبر دفعتات كم زين اللي جرام كل قلت سيم فتينهم مالتي دم زقبلهم زسمعهم أي رخوم ስለዚህ ካብዚኣቶም ሲ ለውጢ ኣይንፅበልና ንምባል እቲ ኣብነት ዝፃኽዎ ማለት እዩ ቴንክ قطنات شعت اللغة أنا عاد شعت اللغة أوكي هو سلازر بساعات تليفوننا له وهي 10 دقائق قد صلحت توقع دحري وابري إذا انت عطانا زبالة أي مسلاني انت اللي مالتي الو سمع دلو هذا اسكو قالوني سمع دلو ثانك يو بمجمرتها خما يمسيهم أبومبر بتي ذهب كايو عمق زبالين أب حكيت مركوسة هلو خناتات بنان هاجرنان بتعني أقداسيو وتزخيز له مدرخ كمان كتغال مدرخات تغير يمثل مالتي حجي ولا زي حجي زخيز له أخيباتات سمينارات وزته نكاتاتلو خمزلنا افتفال على خرنا عسى على انتهي سمع ودبي ودبكاز بحال كل يبلوني كي تودبنا دعا خنعوت نخدينا بسايا بومبر ولا زحجينا فرانكفورت النبري من اسعات زارولو النبرو انا ناي حدا ودباي خونكون انا ودب بحالي باللين ودبات كعا وزيته خبلوسي እንደገና ነዚህ ፍቶዚስ ጋብ ሕጂ ኸይተረዳአና ከይተወደምና ነዝር ዓዚ ከነ ዝቀሪቡ ክወድቕ ደሊን ብሎ ኣለና ግን ከይተወደምና ከይተጠርነፍናስ ወይ ከዓ ከይተወደምና ወይ ውድባት ከይመስረትና ከመይ ጌርና ኢና ኸነውድቆ ርድኦም ደንበር
ኣሎ ዞም ከምኡ ዝብሉ ሰባት ክብል ደሊ ምክንያቱ እዛ መወዳእታ ዘምፀኻ እያ ኣገዳሲ ነጥቢ እቲ ስርዓት ባዕሉ ክወጥቀልና ኣይኮናን ባዕልና ኢና ካብኡ ለውጢ ክንዘይ ቀቢፅና ኢና ርእሰ አንቀጽ ናይ ሰልፊ ዲሞክራሲ ኤርትራ ዝወፀ በቀዳማይ ንጹር ዝኾነ ታሽቢ ወኩሎም ከማን ጽውዕዎ ዘለው ስለዚህ ሲ ኣነሲ እዚኦም ብተደጋጋሚ ይበሃሉ ምሁራትም ወላ ኮፊሎም ዝነበሩ ወላ ተሓቢኦም ዝነበሩ ሕጂ ኩነታት ምስኦም ጾምሲ ውድብ ዝበሃል የለን ውደይ ውድብካ ዝበሃል ክብሉ ከለው ሲ ንዓይሲ ሕማቅ ስማዓኒ ወከምኡ ክብሉ ሲ ከመይ ጌርና ኢና ክንፀሮም እዚኣ ቁርብ ትንክፍ ተበልካልና يقلني thank you سلام صنعت كما لها وزيعة أب تمجلس يقول تنكفي يعني رمالتي زي تودب حيلي أي عوتني مالتي مودعتها خيدو هذا سرعة مسودة كاية نتهاجف زمن أكل كهلو ما يقدمناش اتزيالا زتودب خاين نتي هاجف زمل أمالتي لازم إحنا هم تقاومتي ودبات تودبنا حيلنا ترنفنا وزيتين بحرص الحين سرعة مسودة إحنا نتي هقف كل ملء نخيل مالتي كنا خدنا شعنا بتي بجزاوي نتي سو نبتي حجاوي قواماوي سرعة الصجا جرول بيتات كنا شاشة لنا مودعتا مرزات كيلو خيدو حزبي زمرس سرعتي كمرس كمرو مالتي كمرح زلوا ስለዚህ ከይ ተወደብካ ዝግበር ቃልሲ ከምዚ ዕውት ንፈልጠና ወረብ ተመክሮና እንድሕርና ተመሊስናሲ ንሕና ተወዲድና አንጻርቲ ባዕዳዊ ስርዓት ስለ ዝተቃለስና ኢና ነፃነትና ክንረክብ ክኢልና ማለት ስለዚህ መወዳብ ሓይሊ አንጻር ውደባ ዝዛረቡ ያለው ማለት ነው አነ ውድብ የብለይን ተባሂሉ ዝምክሑ ሰባት ከማን አለው ማለት አነ ናይ ዝኾነ ይኹን ውድብ ሳዕሪ ይኹን አነ ክንዚ ይኹን ስጽቦ መሰላለው ከውድብ መሰላለው ሁሉ ህዝብ ውድብ አለው ኣብ ሓደ ውድብ ወይብትን ዘለው ውድባት ሆነ አይነና ማለት ግን بدينا خوينو ايتودب زي تودب والقصبات كوينا كنمصن نخيل لو طخا يلن فلط كنكلالنا زبون كيف نتا بوتا زمالات تودب يخنت انتو يزبها زنبره وي وتهدر كنصي وي كا زتودب حيلي قال ما حزبي ادغت يصنحو نصير ابزيرو كنا خدنا مالتي ስለዚህ ምን ይዳብሲ መተካታውን ይብሉን ስለዚህ ዘውድባት ዜና ይጠቅማን ውድባት አይደልን ውድባ አይደልን ዝብል ካበራ ሸረኽ ይመጽእ ከማን ክንፈልጦ ክንቀላልና ሓደ ስርዓት አለ ኮነ ይሉ ዝሰርሐል ማለት ዜና ይጠቅማን ናይ አርክቶች ናይ ገለና በለ ዝዋፈሩሉ ዘካይዶ ፈራታት አለው ማለት ሕጅግን እናፈሸሎ ኸይድ አለ ማለት ተንጸንሐ ውድባት ወይ ተን አርጎይቲ ዝብለን ውድባት ጽላዚ ይኮን ለነሳት ከማን ተወዲቦም ቃለሱለው ማለት ካለ ከይተወደብና ንኸይድ ነዚ ውድብና ንፍርስ ሓደ ህዝባዊ መንቀሳቀስ ንፈጥር ህዝባዊ መንቀሳቀስ ዝኸዓ መርሕነት ክህሉ ኣሎ ውደባ እዩ ማለት ስለዚህ እንታይ ነዝዘሎ ውድባት አልጊስካ ንሕና ከም ህዝባዊ መንቀሳቀስ ህዝቢ ዝመረፀና ወከልቲ ናይ ሃገሪና ወዘተልካ ሓደ መርሕነት ጌርካ ነዘን ውድባት ዝትክእ ጌርካ ናይ ምኻድ መደባት ዘለዎም ኣካላት ኣለዉ ማለት መሰሎኒ ክኸድዎ ይኽእሉ ግን አይኑ ወደብና ልካ
مخان صحتنينا نحنا مالتي ولا ناي سدت منقست خنقومنا قلي زملون علو يقال سلوت علامه قال احنا بد نتسرعت ملوات امصاي ارترا انا هنا علامات كم زعوت من المغبر تودينا هنا قال سينا حزبنا كنرد تفتنينا وزت ግን ቀዳምነታት ክንህብ ኣለና ሕጂ ቃልስና ምስቶም ምሳና ነስርዓት እዚ ንምልዋጥ ግን ከባና ፍልይ ዝበለ ርእይቶ ዘለዎም ዘይኮነ ሕጂ ናይ ኩላህና ቃልሲ አንጻርቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ከቀንዓ ኣለዎ ኣብዚ ሓገርና ንቃለስ ንጣራነፍ ልፍንቲ ንቁም ወዘተ ክበሃል ይከኣድ ማለት እዩ የተኻለ ዝባሃል ግን ኩሉም ወናቱ حسابات ወናቱ ካልኩሌሽን ገይሩ ዝኸዶ ማለት ንሕና ህዝቢ ክጣራነፍ ልደሊና በብኸተምኡ በብሃገሩ ወዘተ ተጣራኒፉ ጥራይከን ፖለቲካዊ ውድብ ዘይኮነ ከም ሕብረተሰብ ክጣራነፍ ኣለዎ ክቀራረብ ኣለዎ ክተሓጋገዝ ኣለዎ ክንደይ ሕቶታት ኣለዎ ማሕበራዊ ባህላዊ ናይ ሽግርካ ናይ ምፍታሕ ወዘተ كل حبرتسب سي ناي بوليتيكا حبرتسب طرا يكونن هذا حبرتسب سي بزح ጉዳያት ይዘለው ማለት ስለዚህ ጉዳያቱ ባዕሉ ዝመርሐሉ ዘካይደሉ ዝሽግራቱ ዝፈትሐሉ ምትኸኻባት ምቅርናፋት ክገብራሉ አዘሰይንታ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ንምውዳቅ ነጥቁልዕ ዝብሎ ሸነኽ እናሐየለ እና ደገፈ ወዘተ ዝኸደሉ ዓይነት ኩነታት ግን ከፈጠር ክኽእላሉ ማለት እዩ ሓደ ሓይል ክንፈጥር ተዘይክእልና ለፍንቲና ሓይልታት ኮይና ነቲ ቃልስን መርሐሉ ዓይነት ኩነታት ክንፈጥር ኣለና ባህልቲና ከይተወደብካ ዝካየድ ቃልሲ ግን ናበይ ገጽካ ከም ክትከይድ ነቲ ስርዓት ምስ ወደቕካ ክንታኻ ክትገብር እዚታት መልሲ ዘድልዮ ጉዳይ ይውን ማለት እዩ ስለዚህ አንጻር ውደባ ሳይ አይነኹን ውደባ ግን አድማዒ ከመይ ገይሩ ይኸውን ዘድምዕ ውደባ ኣሎ ከመይ ጌርና ናብ አድማዒ ውደባ ንቕይሮ እንተኾይኑ ኣብዚ ኩላህና ክንሰማዓሉ ክንረዳዳኣሉ ንኽእል ኢና ባህላየ ቴንኪዩ ወዲእ ኣለኹ كما يغني الله من مستعب ساعتنا مودان قرارا بلنا سلسة ويكلت عدلنا رئيتا ويناي لبا نتلوكم يتكم على العلوم انت زي كوانا كان أبوان برسل في الديمقراطي تقادل من كتاب أسمرهم كويت مسمر نسو مزازم خقبري مالتي ساجي ترى عليه ريال لون ساجي ترى عليه ريال لون ما كما الله mana لسك جبهة الله اوكي سي جبهة شعبية سلسلة كتب ناسي رأيني سنان يعني لي اكس اف بي اي ترديني انا سي نزي بومبرز بلو حنت زملا اللي بلين جن بناتي قال كبلا دسيدني امود اتاها اصل زخنه طبق مجلسي اذا ودبه انتي ودبات ادليا حفاش كله حنسا يتسئتبل كمزا بوشت ادينا توشت زلو دي سؤال ويش دقزلو كفلال زي قبقو نجر كفلالي وخطأ تلعال كم أخوينا تسمعني سخاء والدبا قال بقالو كاب كلتن لعلي انت داب حادة كتسرح تودي بكا والدبا بحال والدبا ببارتي بسلفي والدب بوليتيكا وحيلي كا حادة نجري حجي اتقالات نبعلو يدنا قريب كله والدبايب حفاش نعبي كلعحل كودبي زلوه لانه حسب
بحنزا تتسألها تعلمها حدايو بحد خاط خيد لها تودى بخاز لها on the way on the process ولا قا spontaneous تخونه عندنا ببارتي بسلفي مسلاف مودك أحد أتا عندي ترسع نجر كلهم ودب هالوم سلفه هالوم أبالات نيت حزباو نعبي أكلوا مخانم ياتزنقع مثلني أبزخون يكون سلفن ودبن هالينا أبتي حزباو نعبي part and participle أكلونا هجي أتوم ودبا زلنا كمزي ودبنا دا نعبن برد إذا سايقد سناني كم نبل غيرهم سلزرد ويم ويكا أخبتي حزباو نعبي من قصاصات فلما أبسل فيديو من واد بيقالي نبكر كوينو سلسمعمي يقول لهم حيلو كوينو سمعم مثلني هجي نايزي مردا بزي أبرئستي خمزي بومبر زبالو فليتهم كغاغي زخولن زلو كلنا قديفكا زي مردا ونادلو مثلني ودحانكم عن الحياة رتها أي أنيالي كما يقول لنا جبهة طبوع حسب شكرا ما من قصة كل يقول لنا كلكم من قصة أسمرهم أبو مرسل في الديمقراطية بإرترا لازم وتنقر نلومي أبزود دينا إن شاء الله كما قد عمتات أبو رحادة جن راقب جبرنا يقول لنا سلام مشيت اوكي انا ولو كله ابزرهم زمسي اذا اخيبا زمسي كلهم مسبانا يقرب صوتكم سمعكم انا خالن اتي زقرب حتوتات كا كله اقداسي حتوتاتي اب حنقولنا كلها زلو زشعلنا كنتاتنا كنا زعل صنحنا وتصفى قبر كا نتي زقرب زنبر حتوتات زعبل وي قبل زخونه ملستات هيبك خون كا تصفى قبر تزيكونا ابز مص غزيتات ونادلو ناتراخبنا كنزاراربلو كنلعلو كيرنا مالتي انا اللي ودعت اخذ له زلزلخو زي مدرخ زي ناي قالسي مدرخي زتبابع ملكتات كا نرئ لنا ስለዚህ ሓደ ካብቲ ካልእ ክጽበይ ይብሉን ኩላህና በብ ዘለና እንታይ ክገብር ክእል ኣነ ኢልና ክንድገስ ኣለና ኮኑ ኻእቲ እቲ ቃልሲ ዝጽዋዓና እቲ ዘይጎነጻው ንብሎ ቃልሲ እውን እንትኾነ ኮኑ ዝጽዋዓና ንኣብነት ኣንተ ወይ ቀድም ክብል ኣብቲ መግለጺ ጠቂሰ ነይረ ናይ ኣሰና ሕጂ ሓደ ሳተላይት ቴሌቪዥን ከፊቱ ናብ ኤርትራ ከብጽሕ ዝኸኣለ ስለምንታይ እንተልና ስለስተወደበ ናይ ኣሰናይ ዱ ወርሓዊ ውጽኢት ዶ ወርሒ ወፈያታት ዝገብሩ ወይ ውጽኢት ዝገብሩ ኤርትራውያን ስለዝረኸበ ማለት እዩ ገንዘብ ዓቂቡ ሓበሬታ ዘስልቅዎ ኣካላት ረኺቡ ስለዚ ነዚ ስራሕ እዚ ክሰርሕ ክኢሉ እዞም ሰባት እዚኦም ተዘይሕግዙ እዞም ሰባት እዚኦም ተዘይወፈዩ ከመይ ጌሩ ትስራሕ ክኸይድ ይኽእል ማለት እዩ ስለዚ ገሊኡ ብገንዘብ ክሕግዝ ይኽእል ገሊኡ ብፅሑፍ ብትምህርቲ ክሕግዝ ይኽእል ገሊኡ ብኣካል ኣብ ሰላማዊ ሰልፍታት ገለ ወፂኡ ገሊኡ ብፅሑፍ ገሊኡ እቲ ተወዲብካ ምስራሕ ሲ ብዙሕ ዕማማት مسرح تخافيلك مسرح مالت زخونه نحن تصبيتي طلعك نكون يبلنا انت ودبا تاي قبرنا ساتن تزينصنا لنا نحن كم زحنت زي نقبر غيرنا عين رايو نتانا من علامه قلت كودب تخنا قلت كودب بتزلنا خلتنا حجزها بصحف دي بجنزب دي بجل ناي ميديا خصاي تخوينا نعاون نحجزها بتازلاتنا عقلي كومتاتنا جبرنا سجلاو محبر تخينا خابت سجلاو محبر اتينا دي بوفاه دي وزت دي سلامه وسلفتاتنا تساتفنا نقالس مالك كابو سجرناون ابغور غربتنا زلخن عقب اندحفتنا وي حونا وي حفتنا وي غربتنا وي عركنا كم سنات كنا خن عقب كاب سرعه زي نايت سرعه زي دغافي اندحرب خوينو كدغفو خم زي بلو كنجبر اندحركينا نقالس علينا مالتي
ስለዚህ እቲ ጉዳይ ሓደ ሸነኽ ተወዲብካ ሓደ ኦርጋናይዜሽን ኮይንካ ምቅላስ ኣለዎ ካልእ ሸነኽ ከዓ በብት ዘለኻዮ ኮይንካ ከዓ ተካይዶ ቃልስታት ኣሎ ስለዚ እታ ንኽእላ ነገር ንግበር ማለት እዩ እታ ዓቕምና ነወፊ ገንዘብ ተኾይና ነወፊያ መፅሓፍ ተኾይና ነወፊያ ሰላማዊ ሰልፊ ኸይድካ መግለፂ ኮይና ነወፊያ ንሰብ ምሃር ምርዳእ ኮይና ንግበራ እዚታት እናገበርና እንድሕር ከድና ኸይድና መወዳእታ ሽዑ ሓደ ተጠርነፈ ሓይሊ ንፁርዕና ዝሰርሕ ሓይሊ ክንፈጥር ክንክእል ኢና እቲ ለውጢ ከዓ ክመፅእ እዩ ማለት እዩ ስለዚ ተናቲ ናይ መጨረሻ ቃል እንታይ እያ ነወፊ ኩላና ንካፈል ንትእማም ማለት እዩ ካልኣይ ከም ህዝቢ ንጠርነፍ ተጠርነፋ ከዓ ነቶም ውድባት እውን ተፅዕኖ ንግበረለን ሓቢርኩም ስርሑ كل دحر كنا خمس جبر كتبت تخيل يا خمالة تهزبون دحر تطرنيفو بتعنتوز تقصنا يا كم محمرات بدرجة ختماتات هاجرات دحري أخا بدرجة قرن دحر تطرنف كيلو وكن حجزاتكم تخيل الناس كان جاء جبرو نزع على ما زسرحو نحن خا خمس خنجبرينا يلو خمان تسعينات كجبر يخيلي مالتي سلازي ما حدا شبك كم زجاجات بيبقنا نفتصنا انت خيلنا خا بسيفلاو ديو ابو بوليتيكاو دبات ديو ابو ميديا ديو ابو انتي توددنا اندحري تقاليسنا كن قوت مخنا اي طراطرني مالتي قال اي حجي كبتي دغافي نايتي سرعات زنبره حزبنا نبتقاومو زسغاغر بزح منقسقاسات بزح مغلصታት ካብ ሰባት ክወፅእ ንሰማዕ ኣለና ማለት እዩ ነዚ ከዓ ቀልጢፍና ንሕና ብፅቡቅ ክንቅበሎ ክንተባብዖ ከምዚ እንደኻ ትገብር ነርካ ማለት ዘይኮነ ንሕና ማለት ሕጂ ሓቢርና ንስራሕ ወይ ስርዓት ዝፈላለየና ፀኒሕና ሕጂ ግን ንኹላና ዘሳቀጥ ስርዓት ምዃኑ ንሪኢ ኣለና ስለዚ ሓቢርና ንስራሕ እናበልና ብፅቡቅ ሓንጎፋይድና ተቐቢልና ኣብቲ ቃልሲ ምሳና ከነሳትፎም ከነእትዎም ከነተባብዖም ዝከኣለና ፃዕርታት ክንገብር ኣለና ምክንያቱ ከይዱ ተሃገርና ኩላህና እያ ማለት እዩ ፅባሕ ኩላህና ንነብረላ ብፍትሒ ብማዕርነት ሃገር ክትከውን ኣለዋ እምበር እቶም ክጋገዩ ዝፀንሑን ኩሎም ፀሪግና ንሕና كنعت دحرينا نحنا مستجاجرنا أنا حنا تيجون كأخلق كأت بخوم وعينت جرنا كنريو يبلنا لك فلازم نحنا تمصرعتنا زخفافلنا زجزازعنا زبدلنا زعفننا وحدات يوم نتز صفحة دن أبقولنا خلصات فوقها ليت المعالك المسرح وتنكيو تصفى زهد ملكتات لنا إن شاء الله بزعامة زي لوطي كنرئي مالتي وشتي ኤርትራውን ተቃውሞታት ይጓሃር ኣሎ እዚ ተቃውሞታት እዚ ከይዱ ምስቲ ናይ ደገ ተራኺቡ ከዓ ሓደ ተቃውሞ ዝኾነሉ ዓይነት ኩነታት ከም ዝፍጠር ኣይጠራጥርኒ ስለዚ ብተስፋ ንቃለስ ካብቲ ዝሓለፈ ዝሓሸ ኩነታት ኣለና ስለዚ ኣጆኹም ኣጀና ጥራይ ክብል ዝፈቱ ቴንኪዩ كسب كان وان الرخب دحنوا علو دحنوا على دحن حضروا دحن حضرنا بالكو كفانوكو فتو يعني اوكي قديما يقنينا من قصة بسمرهم يقنينا كلكم عبزي غزا بتقداسنا تكتبلوا تصنعكم زحتتكم أكمو تمساسالي الرقبنا دحان حضروا لوام ليتي